جي ناظرين سڄي ملڪ ۾ اٽي جو جيڪو بحران آهي اهڙي طرح سنڌ سميت ڪنڌڪوٽ ڪشمور ضلعي ۾ به اٽي جي لاء ماڻهن جون هن وقت اهي قطارون لڳل آهن اٽو خريد ڪرڻ لاء ماڻهو اهو پريشان آهن جيڪو 40 کان 50 روپيه جيڪو ڪلو اٽو فروخت ٿيندو هو هن وقت ڏيڍ سو جي لڳ ڀڳ اٽي جو ڪلو اهو فراهم جيڪا آهي سو فروخت ٿئي ٿو جنهن جي لاء غريب طبقو آهي اهو سخت تڪليفن کي پريشانين کي منهن ڏئي رهيا آهن انتظاميا سان گڏو گڏ جيڪي اٽو خريد ڪندڙ ماڻهو آهن ان سان ڳالهايون ٿا ته اهو وڌيڪ ان حوالي سان اسان کي ڇا ٿا ٻڌائين. نالا اسان جا لسٽ ۾ لکيل آهن اسان کي انهن جا ٻيا ڪنهن کي ڪيئن ڏيندا. ٿا سائين هي ٽي ڪارڊ هڪڙو ماڻهو وٺي اچن ٿا ته وڪڻڻ جي لاء اسان هي لسٽ ٺاهيو سڄن اسان جمع ڪرايو آفيس ۾ هي بعد ۾ آيا آهن سائين. سر اسان اٽي وٺڻ آيا آهيون جنهن ۾ لسٽ ۾ اسان جو به نالو آهي جي سر اٽو خريد ڪرڻ آيا آهيون اصل ۾ اسان اٽي وٺڻ وارا آهيون اسان کي پاڻ اندر گهرايو اٿن ها پهريون ئي نالو اسان جو آهي ان جي ڪري اسان کي اندر گهرايو اٿن لسٽ وائز ۾ پهريون نالو اسان جو آهي پهريون ئي نالو اسان کي ملندو ان جي لاء اسان کي اندر گهرايو. ٻين کي ڏيندو اٿو آٽو. آهي توهان وٽ ڪارڊ آهي؟ ها ڪارڊ آهي. پئسا ڏنا ها پئسا ڏنا ڇو نٿو وٺي پئسا لکندا اٿئون اسان جو نالو به نٿو لکي اهڙو ظلم آهي اسان سان اسان مسڪين ماڻهو روز ڪرايو ڀري اچون ٿا. اسان کي سناسي سان هاڻي نه اٽو ملي ٿو هڪ ڏينهن کائون ٿا هڪ ڏينهن نٿا کائون. توهان کي نه مليو آهي؟ نه با نه. سائين هاڻي سڄن کي هڪ جاء تي ڪو نه ملندو روز ملي ٿو ڪنهن کي ڪڏهن ملي ٿو ڪنهن کي ڪنهن مهل ملي ٿو سڄن کي ائين ئي ملي ٿو هاڻي سڄي امت کان لو لقاء آ سڄي کي هڪ ڏينهن ته ڪو نه ملندو سائين. جي ناظرين هي ڪنڌڪوٽ ۾ اٽو جيڪو ماڻهن کي اهو فروخت ٿئي پيو انهن جون اوهان ڳالهيون ٻڌيون ڪئميرامين ٽيم اظهر سنجراڻي سان گڏ Liaquat Khoso K T N news Kandhkot.